اے جیڑھے ساری ویڈیو، تیݙی ویڈیو کوں ہندوستان وچ سرائیکی ٻولݨ والے ݙاڈھے سݨدن۔ اچھا۔ تے مطلب ہݨ انہیں کوں او سݨݨ چاہندن کہ اساں جو نکھڑیوں تاں پاکستان کوں چھوڑ کے اݙے آئے ہوں، اساݙے وݙ وݙیرے کینجھے لوک ہوندے ہن، اتھاں کیویں ایہو کریندے ہن۔ اے کراڑ لوک جیڑھے ہن نا، اے ویسے کینجھے لوک ہوندے ہن؟ اے لوک ہک ڳالھوں چنڳے وی ہن۔ ہاں۔ ہݨ میݙے ابے کوں ہک کراڑ ہوندا جام پور دا۔ او ڳئوں ݙیندا، جیلے کراک تھیندی ہئی چرا ݙے ٻیلی میکوں۔ جیلے سواری تھیوے تاں ابا ولا پچا آندا ہا۔ او کھیر پیندا ہا۔ غریب ہن، ادھار بالکل گھندا سی، میں نمی آہدا نمی گھندا، خبر ہے او ہݨ سودی گھندا ہو یا نہ گھندا، اے میکوں پتہ کائے نہیں۔ بس صاحبہ۔ اتے او یکا امدا ہا، ابے کنے روٹی شوٹی وی ساݙی کھا ݙیندا ہا۔ اساݙے مال کئی خار نہ کریندے ہن اوکوں۔ اے ایں تاں آہدن تھاں جو لو کراڑ دے ہتھ کوں، او آہدن بھٹیج پئے ساݙا، حرام تھی پئے۔ او اے ڳالھ نہ کریندا ہا۔ جیلے ڳئے ابے کوں آکھے سی، میں کنے چاندی ہئی، انہیں روپے چاندی والے ہن۔ گݙا چھکا چلی ٻدھ ونڄ۔ ساکوں مسلے کشے نہ نیوالے سن۔ توں میݙا یار ہیں، توں ونڄ کھا۔ ابے آکھے، تیݙے سود دے پیسے ہن، میں اے نمی گھندا، ساݙے واسطے اے حرام ہوندن۔ اوں آکھے، شریفا، میں تیکوں آپ ہتھ نال ݙیندا پیاں۔ ہاں۔ اڄاں 15، 20 ݙینہہ دیر ہے ایں ڳالھ کوں، تے اڳے اوں آکھے۔ بھلا جیڑھا آمداݨی ٹپے ہا، او اتھے آمدا جو ہا۔ آکھ چھوڑے ہا، بھئی ڳالھ ہے، اونکوں آکھی آپ۔ چھیکڑ پتر کوں پچھے سی، اونکوں آکھے، آ پاپ ہے تے میں گناہ کوں پاپ سݙیندن، پاپ ہے تے میݙے اتے، تیݙے اتے تے کائنی۔ اوں آکھے، یار ڳالھ اے ہے، اتنا رزق جیلے میں کنے ہوسی، میݙے تبدیلی آوسی، لوک آکھسن میں یار کوں لٹ آئے۔ میں نمی گھندا، جیݙے کنی اپݨے ونڄ کر، یعنی یار کوں لٹݨ دا احساس ہی ہا، ایں نہ آکھن بھئی یار کوں لٹ آئے۔ ہاں، اے ابے میݙے آکھے۔ صحیح ہے۔ اچھا، او ڳالھ سݨویندا پیا میں، جیڑھے کراڑ آکھے بھئی ڳئوں دا گوشت کھاؤں گا۔ اوندا پتر ہا۔ اوندا پتر ہا؟ ہاں، اے دین دی قسم تے آئی، اخبار کراڑ ہی سݨدے کھڑے ہوسن۔ ہاں، سݨدے۔ اتے او ایں کائن ہا جیویں روح آہدے ہن اساں جو عید والے ݙینہہ گوشت گھن آیوں۔ غریبت ہئی، قہر خدا دا ہا۔ کوئی ہاں یار شادی تھیسی، گوشت روٹی تھیسی، میں تیکوں پچھے سݙیساں۔ ابا ساݙا ہے، سارے مال والی جا بھاݨ، ساݙے نوں بھاݨے دے وچ پلہائے سی، اندروں کنڈی ݙے ٻیٹھے۔ میکوں کھمدا نہ ݙیکھے، کھادے جیلے او منگل کوں وندائی ٻیٹھا ہا۔ روٹی کھادی ٻیٹھا ہا ݙو۔ لالو خان، ساݙے اتے اللہ دی رحمت ہے۔ اللہ آکھے، بھگوان اتے آکھے، رحمت ہے، اساں وݙا مٹھا گوشت تھیندے۔ تیکوں تیݙے دین دی قسم ہے، میݙا ݙسیں کہیں کوں نہ۔